السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جی دوستو، کل عید قربان ہے، سارے طرفوں ایڈوانس عید مبارک ہووے تہاکوں۔ جی دوستو، ݙو ݙیہاڑے میں ویڈیو نہ بݨا سڳا کہ میݙا وݙا سالا فوت تھی ڳیا، جیندا ناں ملازم حسین ہئی۔ اڄ اس دی قل خوانی ہئی۔ اللہ پاک جنت الفردوس وچ اس کوں اعلیٰ مقام عطا فرماوے۔ اللہ پاک اس دی آوݨ والیاں اڳوں دیاں منزلاں آسان فرماوے۔ اساں تاں دعا ہی کر سڳدے ہیں۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت وچ اڄ آلی ویڈیو دے نال۔ جی دوستو، تساں ݙٹھا ہوسی، ترے چار ݙیہاڑے پہلے ہک بڑا افسوسناک ہک وقوعہ اسلام آباد پنڈی دے وچ پیش آئے، جتھاں ہک 22 سال دی ٹک ٹاکر ثنا یوسف جیڑھی قتل تھی ڳئی ہے۔ چترال دی رہوݨ والی ہئی، ٹک ٹاک the شوق ہئی۔ پہلے سال وچ ہئی، میڈیکل دے پہلے سال دے وچ ہئی۔ اڄے اس کش ݙٹھی ہئی۔ ہݨ اٹھدی جوانی ہئی تے اٹھدی جوانی دے وچ او اللہ تعالیٰ کوں پیاری تھی ڳئی ہے۔ اس کوں مارݨ والا اس دا اپݨا آہدے پئن دوست ہئی، لیکن کجھ ذرائع اے ݙسیندے پئن کہ او لڑکا جیندا ناں عمر حیات ہئی، جیندی عمر 22 سال ہئی، فیصل آباد دا رہوݨ والا ہئی۔ تے او وی سوشل میڈیا تے مختلف کمپنیاں دے پروڈکٹ جیڑھے ہن، انہاں دی ایڈورٹائزمنٹ کر کے اپݨا روزگار چلیندا پیا ہئی۔ دوستی کرݨا چاہندا ہئی اس دے نال، ثنا یوسف دے نال، جیڑھی کہ او آہدن انکاری ہئی۔ بار بار اس کوشش کیتی ہے تے اس وی بار بار اس کوں ریجیکٹ کیتا ہے۔ اس 29 مئی کوں اس دی سالگرہ ہئی۔ فیصل آباد وچ او ہک کرائے دے اتے فارچونر کرائے دے اتے گھن کے ڳئے، گفٹ گھن کے ڳئے۔ بڑی کوشش اس کیتی ہے، لیکن ایندے نال اس دی ملاقات نہیں تھی سڳی۔ لیکن ڳالھ اے ہے کہ رابطہ ایندے نال ہئی۔ دوست آہدن نا بھئی اس انکار کر ݙتے، رابطہ واٹس ایپ تے ہئی۔ ہک ایندی وائس وی واٹس ایپ دے اتے ودی ہے، تساں شاید دوستاں سݨی ہووے۔ تو بہرحال اس ݙیہاڑے اس ایندے نال ملاقات نہیں کیتی۔ وت 2 تاریخ کوں ڳئے کہ ملاقات کرݨی ہے۔ 7-8 گھنٹے گھر دے انوں انوں اے پھردا رہیے۔ اس توں بعد ہی اس انکار کر ݙتا ہے۔ جیڑھلے اس انکار کیتا ہے، گھر دے وچ داخل تھیے، اس کوں ݙو فائر مارے نس تے اتھوں فرار تھیے۔ سی سی ٹی وی فوٹیج دے وچ تساں ݙٹھا ہوسی، او بھڄدا ویندا ہے، فرار تھی ڳئے۔ پولیس کوں اطلاع تھی ڳئی ہے۔ تے ساری تفصیل تاں دوستاں کوں پتہ ہی ہوسی۔ بہرحال اس کوں 20 گھنٹاں دے اندر اندر پولیس آلاں فیصل آباد وچوں گرفتار کر گھدا ہے۔ کوئی اتنا کھاندے پیندے گھر دا وی نہیں۔ پیو ایندا 16ویں سکیل دا ہک ریٹائرڈ سرکاری ملازم ہے۔ تے اصل ڳالھ اے ہے بھائی جان کہ اے جیڑھا سوشل میڈیا ہے نا، اے جیڑھی چکا چوندھ ہے نا، اساں لوک ݙیہدے ہیں یار فلاݨا بندہ بڑے پیسے کماندا پئے، فلاݨا بندہ بڑے پیسے کماندا پئے، کیوں نہ ہووے جو اساں سوشل میڈیا دے اتے آؤں۔ اے ساکوں، اساں اے انڈیا آلاں کوں ݙیکھ کے نا، انڈیا آلیاں لڑکیاں ݙیکھو، او ݙیکھو، عجیب عجیب حرکتاں کریندین سوشل میڈیا دے اتے۔ انہاں کوں ݙیکھا ݙیکھی ساݙے جیڑھا ہے پاکستان دے وچ وی اے ٹرینڈ بݨ ڳئے۔ ساریاں لڑکیاں، عورتاں سوشل میڈیا دے اتے آ ڳئین۔ یقین کرو کہ پہلے اے کوٹھاں دے اتے مجرے تھیندے ہوندے ہن۔ چند مخصوص قسم دیاں عورتاں مجرا کریندیاں ہن تے لوگ اتھاں پیسے خرچ کر کے ݙیکھݨ ویندا ہے۔ جݙݨ دا اے موبائل آئے تے خاص طور تے ٹک ٹاک I ہے، ساریاں اپݨیاں خواتین ایسیاں ایسیاں حرکتاں کریندیاں ہن کہ ساکوں آپ کوں شرم آندی ہے۔ اے سوشل میڈیا، اے ہک عجیب گورکھ دھندا ہے۔ اتھاں فلٹر لا کے ایسے ایسے چہرے نظر آسن کہ جیڑھے حقیقت دے وچ جو بندہ ݙیکھے تاں بندہ آہدے، یار، اے اوہو بندہ ہے۔ تاں اڳوں سوشل میڈیا دے اتے بڑے گھاڳ تے شاطر قسم دے بندے وی ٻیٹھے ہوندے ہن، جیڑھے انہاں کوں ٹریپ کریندے ہن۔ پچھلے ݙینہہ میں ویڈیو بݨائی، تساں ݙٹھی ہوسی کہ ہک او تھل دی شہزادی، او وی ٹک ٹاک اوندا سر گھن ڳئے، تے ایندا وی ٹک ٹاک سر گھن ڳئے۔ یقین کرو کہ عجیب جئیں جیڑھا نا کوئی نفرت تھیندی ویندی ہے اس ٹک ٹاک کول۔ حقیقت آلی ڳالھ، میں تاں آہداں پاکستان دے وچ تاں ٹک ٹاک کوں بین ہووݨا چاہیدا ہے۔ اتھاں تاں ٹک ٹاک ہووݨا ہی نہیں چاہیدا۔ اے سوشل میڈیا، ٹک ٹاک، ہک ٻئے کوں دھمکیاں ݙیوݨے، ہک ٻئے کوں پوزے ݙیوݨے، اے کتنیاں زندگیاں دا سر گھن ڳئے اے سوشل میڈیا۔ جیڑھے سوشل میڈیا کون ہئی، کوئی دھمکیاں کون ہن، کوئی شے کون ہئی۔ ہݨ تساں آپ اندازہ لاؤ بھئی ثنا یوسف دے مرݨ توں بعد ایندے کتنے فالوور ودھ ڳئے، کتنے لائک ودھ ڳئے۔ ہݨ میکوں اے ݙسو بھئی 1 ملین فالوور جو ہوون تے جیڑھے بندے دا جنازہ ہووے، چند محلے آلے تے چند رشتہ دار ہوون، انہاں فالوور دا کوئی فائدہ ہے؟ کوئی فائدہ؟ جیڑھے جنازے چ نہیں آندے۔ جیڑھلے اے لڑکیاں زندہ ہوندیاں ہن تے ویڈیوز بݨیندیاں ہن نا، اس وقت لوگ کمنٹ کریندے، آپ بہت اچھی لگ رہی ہو، آپ بہت جچ رہی ہو، آپ یہ ہو، آپ وہ ہو۔ لیکن جس وقت اے کہیں دے ہتھوں قتل تھی ونڄن، وت کمنٹ آئے پئے ہوندن، خس کم جہاں پاک، بہت اچھا ہوا، یہ غیرت کے نام پہ ہوا۔ یار، کہیں دی زندگی دا گھٹ بھرݨا اے کوئی اچھی ڳالھ تاں نہیں۔ ہر کہیں دے اپݨے اعمال ہن۔ ہݨ تساں اے ثنا یوسف the account check کرو چا یا تھل دی شہزادی دا کرو چا، انہاں دے سر دے اتے دوپٹے تک کونی۔ ساݙا تاں اسلام آہدے کہ عورت دی آواز گھر توں ٻاہر ہی نہ ونڄے، نامحرم دے کن تک آواز ہی نہ ونڄے۔ تے اساں سوشل میڈیا دے اتے آ کے کیجھے کپڑے پیندے کھڑوتے ہیں، کیجھے ویڈیوز کھڑے بݨیندے ہیں۔ ہݨ ہک بندہ اس دنیا توں ٹر ڳئے، ڳالھ کوں غور نال سݨائے بھائی جان، ہک بندہ اس دنیا توں ٹر ڳئے، اس دی ویڈیوز پئین۔ جیڑھے او ویڈیوز ہݨ اس دی موت توں بعد جیڑھے وزٹ کریندے ٻیٹھن، کیا اس کوں او قبر دے وچ اوہدا ثواب ملدا پیا ہوسی؟ کیا او کوئی دین دی تبلیغ کریندی پئی ہئی؟ نہیں۔ الٹا اس دا گناہ جیڑھا نا، اوکوں قبر دے وچ وی ملسی۔ کوئی ایسی ویڈیوز بݨاؤ جیڑھی کوئی معاشرے کوں کوئی پیغام ملے، معاشرے کوں کوئی اچھائی آلے پاسے گھن کے ونڄو۔ یار، اے تاں کوئی طریقہ نہیں نا کہ ہک واہیات قسم دی ویڈیوز بݨاوݨا۔ اے کوئی جیڑھی ثنا یوسف ہے، اے کوئی اخلاق توں گری ہوئی ویڈیوز نہیں بݨیندی۔ تساں چیک کر گھنو، کوئی وی اس دی کوئی ایسی ویڈیوز نہیں جیڑھی کوئی اخلاق توں گری ہوئی ہووے یا کوئی غیر ادب کوئی معاملہ کہیں بݨایا ہووے چا، اے ڳالھ وی کونی۔ کوئی قابل اعتراض ویڈیوز وی اس دیاں نہن، لیکن ڳالھ اے ہے کہ سوشل میڈیا جیڑھا نا بنداں دا سر گھدی ویندا دوستو۔ مثبت استعمال کرو، اچھا استعمال کرو، کنٹینٹ بݨاؤ، اچھا بݨاؤ، کوئی اچھا پیغام ݙیو۔ تے اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت ہاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔